ٹھیک ہے، چلسی یار۔ زبردست ہے۔ اساں نا اچھا۔ تکی کنے، صحیح ہے نی؟ اے کدھر جلے ہو؟ ہاں جی، پانی بڑا ڈاڈھا اچھنا نے اندروں۔ اسے وجہ سے تساں بند کری چھوڑیا ہے۔ اے تاں کونا، میں تاں بند کری چھوڑیا، میں انہاں سیلاب آئی ہے۔ راتی اتھے ہی ڈبے ہاں۔ ساریاں جی یہ حساب ہے۔ اک لائٹ لائی وی تساں، اللہ بھلا کرے تساں نا۔ ہاں؟ یہ لایا انہیں دیا۔ تاں جی اجاں نی دیہاڑ ہے۔ یہ بند کرے، بند کرے، بند کرے۔ اب وال کھولو جی۔ وال کھولو۔ یہ بھائی جی چنگی طرح ٹائلٹ بنائی، ادھر دوا بندہ آئی ہے، پھر کیا ہویا اتھے؟ ہاں؟ یہ جی بات پہلی بار تکی۔ بچے ہاں۔ بچی جی ساؤنڈ۔ یہ دنیا۔ دس اب بند کرے اس کی۔ مارو یہ میں آپ لانا بس۔ اور بھی۔ ہالے نہیں، سویرے سویرے۔ ہاں؟ کل، کل۔ یہ کوئی غریب تو کھچ مارے، چلو۔ کل صبح۔ تساں اٹھنے نہ تو کیا کرانا ہوگا؟ ناراض ہوئی گئے یار۔ سویرے کتنے بجے دیا اس کی؟ کس کی؟ 2:30۔ 2:30۔ مارسن بھائی اور۔ This is room. ایوو شیوو کونی ہے۔ گل کیتا انہیں بندہ کیا دسا ہن۔ واہ۔ چا، چا، چا۔ نہیں، چاہیے نہ بس۔ رضا سے کیا مراد ہے؟ یہ ہیں جی ہمارے قمر صاحب، جو کہ جے ڈی پی کی تیاری کر رہے ہیں اور کافی زیادہ تیاری کر رہے ہیں اور پڑھنے میں انتہائی مصروف ہیں۔ اور یہ ہیں جی ہمارے ینگ ماسٹر جی، جو کہ پڑھ رہے ہیں اور مذاق کر رہے ہیں۔ پڑھائی میں تو ان کا کم ہی دل لگتا ہے، تو کھیل رہے ہیں کتاب سے۔ دیکھ لیں جی، یہ بک ہے جو انہوں نے پڑھنی ہے اور صبح اس کا پیپر دینا ہے۔ الحمدللہ۔ اور یہ ہمارے قمر صاحب ہیں۔ قمر صاحب بہت پریشان ہیں جی۔ جو پڑھ رہے ہیں۔ کس کو سکرات ہے؟ کون ہے؟ یہ مالش نے قوانین تے جناب حرکات و سکنات۔ تو دیکھ لیں جی، انہوں نے کمرے کی حالت کیا کی ہوئی ہے۔ یہ ان کے کمرے کے حالات ہیں۔ یہ دیکھیں جی، ادھر بہت پڑی یہ چیزیں پڑی ہوئی ہیں، سامان۔ یہ ان کا ساز و سامان ہے۔ آئے شاہ، آئے شاہ۔ اتھے گاڑے شاڑے سارا ہی رکھنا ہے۔ کیا نام ہے اس نا؟ ہیں؟ کیا نام ہے؟ صاحب، تساں کیڑی جگہ نے ہو؟ اساں؟ ہاں ہاں۔ اساں قلندر جی۔ اتھے کتھے ہونے ہو؟ جی؟ اتھے کتھے ہونے ہو؟ اتھے ہوٹل ہے۔ یہ نیچے ہوٹل جڑا ہے، اتھے کم کرنے ہو؟ اچھا، پھر مطلب بس اپنا مہمان ہاں۔ اچھا، ہوٹل ہے۔ ہن کدھر جلے ہو؟ ٹھیک ہے، رکھو۔ اپر تالا کیاں لایا نے آخری کمرے چ؟ کوٹھے لا۔ چینل اپر ڈڈیال ٹی وی پر۔ واہ چاچا۔ چاچا پورے نمبر صحیح ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تے جناب، کوٹلی نے مقام پر موجود ہاں اساں اس ٹائم۔ اج غالباً کتنا دن ہے اساں جی؟ تیسرا۔ تیسرا دن ہے، بالکل۔ تے بڑی معذرت کہ میسجز آئی رہے، ویڈیو شیڈیو نہیں آئی ہے۔ اصل وچ پیپر شیپر ہے تے اس وجہ سوں مصروف ہاں۔ لیکن اے کہ ویڈیو بنائیاں ہی اساں وچ آہستہ آہستہ کوشش کیتی ہے کہ نال نال پارٹ جڑے نے بنتے ہوئے۔ تے او اگر اساں چیک کرسو، لیکن جڑا ایکسپیرینس رہیا ساڑا کوٹلی وچ، او وی تساں کنے سامنے آئی جاسی ہے، کیونکہ پہلے دن اساں جس ٹائم پہنچے ہاں، تے اس لے اساں نا ایک قیام ایک ہوٹل وچ ہویا، بڑا ہی مشکلات نال او سفر نکلتا ہے۔ کافی مشکل نال ہوٹل کیتا گیا سی بک۔ بعد جدوں اس نے حالات تکے تے پھر اساں تے کتے ڈری گئے ہیں۔ یہ گل ہے، کیونکہ ٹائم ہی ہے جیسا کہ صبح راتی 6 نا تھا، مجبوراً جڑا نہیں اساں کی پھر او رہنا پیا ایک رات۔ تے پھر نیکسٹ ڈے اگلے او اساں آئی گئے سے اس ہوٹل وچ، جڑا کہ تساں کی دسی گیا سی، ماشاءاللہ۔ یہ کیسا ہوٹل دسی ابھی تک؟ یہ اچھا ہے، کافی بہتر ہے، اس میں تو بہت بہتر ہے۔ ملی گیا ہے۔ چلو، باقی جڑا سسٹم ہے، اس کی نال نال انشاءاللہ آہستہ آہستہ اگے دسنے رہنا۔ پچھلا جڑا گزری گیا ہے، اس چیک کرو تے نیکسٹ انشاءاللہ پورا کوٹلی نا جدوں بھی اساں کی ٹائم ملیا، کیونکہ پیپر جڑے ہیں نا، ایک دن سے بعد ایک دن، مطلب کوئی گیپ نہیں ہے۔ 1 تاریخ، 2 تاریخ پیپر ہے۔ تے کل جڑا ہے نا ساڑا تیسرا پیپر ہے۔ پھر انشاءاللہ نیکسٹ جڑیاں نا ویڈیو اچھنیاں رہنیاں۔ قمر صاحب اچھسن؟ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ حافظ، بائے بائے۔